Sangtama شاعر علی گل بگٹی ٹوکا کنا یک نوخ شاعر ٹا ہے میں خنایت بھائی چکا ہے ما خنایت بھائی سنی تو سنگتوں ما برادری ارچی نوڑ اور چی میرا شعور ہے کمی بات پڑھتی ہیں اور برادری ما ان باڑائی کا تو مار چھتر ہے مار رولا ہے ماید کیا میرے پتہ لے خدا دوڑ ما نیٹ بنائے تا باقی برادری کھٹ دا اور میں چمبست تش بچی دگا رد بھی تو میرا نیت پیش دوران ہوئی چکا تھا اور چی میرا ڈکیا بھی تو میرے نیٹ نیت بھائی استانی در کو میرے بردے خودی رو ما شو نیٹ کراچی ہم کو مستا کاری کو کار دشن ملتے ہیں وہ ڈکیا بھی تو ورتوں ورتی ہے سگیرا نہیں چکا کا تو مطلب میں ڈکیا بڑھیا بھی تو میں سفر سان جانوئی تھا اور میں قصہ میں کو شاعری جگاڑتا ہوں نشا شاعر سنگ دس کنے بعد مہربانی سے مستا ما کسن ابھی سنگیری دل برتا اللہ میں پریا خالی تے پڑ گرت ڈو بر لافا بڑھیا کار ایک اسا نے انا کہ مار دیاں واہریا دل برتو ازال میں چندا فی وستا ودیا نہ کہ کوڑی قانونی نہ قانونی گڑتریا اخ تو ربی حکمانی کنو شاعریا اسی اخ تو ربی حکمانی کنو شاعریا پوی دو تسبیح بیرا لکھو نش ڈائریا تا گو شاعر ہمن گا چوٹ ٹائل باگڑیا دیری نشت دیا تا نوجوانی کستریا تاش لیوا کٹو سوا دیا بے سایتیا سی سنگ تو ما خونا جب سنا بچپنیا دیر بازی نویوں کرلسیوں اپتیا مجبوری دیر کرتے چو بیت قضا گشتریا سی اولی سالا بے سنایت بھی سنشتوں پٹڑیا آنے جر کشتی ہے نشت دو دوتڑیا رت کو پتہ لیوا بے گنیا گردریا سی سنگ تو ما خونا میں مخالف برادریا آنگ دے کسان ونو ستکیاں یک یکیا لے ما آسانی بنائے کٹ دس گو ترکڑیا مار گو دوتوے کھنگی پنجا تک لیکریا بلٹا کے جو بینگ بیرا کھنجدا مایا گڑیا سکھی ہے میں کینا چر گیا تھا چو پانچ کاختاں سرائریا مار اوتوے شدایا عنایت چمگل بند گیا چھک دو عنایت چم بستاں کانا بگٹیا استی باغ بچو ترگندی عمرانی دگا سو ہویا سی رفترا جر چھک دا گڑکار نہ ہودا کوپڑیا مرودی دگا تھا شدگا اگا بھیڑ دیا رانڈ یہ داراں چن گیا اختی پٹا چپڑیا یار چشمہ ایک رفتر یاد کر دیا دستیا گو گتی دمبا یا دستی داسی سریا استی باغ گیتوں داسی چھکی کتران روند ہویا نا کہ تیلا کدیسی کھینچ ست کی سجڑیا درک داراں ڈوکڑو بھی رنگ داواں وشکڑیا تیزیا بستی جلو ہے نا چکا چڑیا استی تھگوشتا کہ گڈ ہے انگت دمبا منیا تھرنے میں یہ سگنے کتیا ما پٹڑیا جھٹ کو زڑتی سگنگل یا دستے کو بھریا ٹوک دی شپار سوپا رندا ونگا کو ریا سے تیلا کے داسی من کے کتگا مردم سریا دے مالے پائے سگنے چمچو بت کا بلڑیا کتیا دعا دے گئے میرے کانا نامتیا استی رب ترا روز نشان رنگ داسے باندریا ٹھرگتے یا ٹونکنا بوٹ سارو سے رستریا تے بلے دتاں کوا یہاں دے جلپا کو دیا روشیا تھی گی سبجیا پر بھی سنیا زورا کو چم درکوتے ٹھیلے کھایا ٹھیلی دیا گرے گل معافی لوٹا گڈ کنے جلڑیا تچم من کا چکنا گو مگوتی دشمنیا مت نیشے ملک کلا نیرما بردم کدیا جٹ کو میں دستار گتی استی بیا بر ملک دریا برو ما کراچی اشارہ کار بازیں گشتریا یا کہ بار گے منڈ چرگاتی گندن شروش شویا سمبروں دو مجاہد بانگ ٹیما پگ گئی یاروں سرا کشمور شارا ٹکٹاں کٹوں شدیا کوچ سیٹا ٹیکوں دو شیخ رشید سیٹا ودیا ایر کو کراچی اشارہ خوشمو نینگا بڑھیا جٹیا مازارا چروں کاراں پودوں پیاز گیا نیٹا گلا چر بھی تو چڑھتوں دوں سوز کیا بارے ویلو گرانا کھاؤں داگا فیکٹریا کاؤنٹرا نشتی منڈے چیٹ دیے گشتریا سی اردو کو چتنا کت کندگا دا ڈکڑیا گندی تھی وٹا ہے نا خط سوچو گڑتریا استی علی بھائی حالے دیانے بجد کو سو گند گیا زور کھندی چما پیس دا دتنا جندری کھدیا استی کام کرنے آ گیا ہوں گھوڑا کشتوں ودیا پلیز ہم کو کام دے دو چرگوں لا وارسیا اللہ دا سے بچڑا ہے بیشت بارتے کو شدیا سیمنٹ کو ٹوکا زار کتی اردو دا سی تڑیا استی گدو بندر سے تم کیسے بھاگ کر آیا چریا رک بلاتی ہوں پولیس کو تم نے مجھ کو گالی دیا لرزانا لوٹی دعائیں یا ہودا بے مافڑیا او تو کانا مارنے لیے دا منڈے زار نیا ماتنی کلنے کوبروں خودیاں یا قبضہ زمیا بازے مافی سوالاں اشتوں سبزاں پریا سندھو لال نے چر گیا سو کراچی اشارہ گلیا نہ کہ کسی دافیں کارا نے لاگ کلی سے ودیا نیٹ چارو شاہ رندا ستکوں شیرو سریا تو چیر میں روشن چر گاؤں وہاں دیا بے سایتیا نی پدو ذرے نہ لبی زیرنی وشی کھدیا بے وجہ لوکوں بینگ بیرا لنگڑیا سے کراچی گندے رواجے کی ذر دے گی ری گیا ورے ری گئے پنچی مطلب ویگی خوشی دے جک دیا رت کنی کراچی مزار بے بر ملک دری ودیا نیدہ کل ہوا بیگا مزا ہے جز گاؤں بھیڑ دیا چو پگیران ضرورت سے مار کاختاں چرا کو دیا مستوں برا نہیں استغفاراں پڑھانا نہیں تکام بے واپسیا لوک نے بسے چھتا رمبے تو چڑھتوں گڑیا رازنا گٹ گتا اجما کم پیش تریا بس اگا چردگا اشت دا مردارنیا گورنگ یکیا ڈائن دا سی ٹاکا دن لیا میں دو مردانی وضو پرشتا کو ٹاکایا سریا
لرد کا امن کا شروع چو پگیر بختاں گلیا کل موے جینگار بھی تھا چو مریداں یا رہیا جٹ کو دفتر کی تمارے نایت بگٹیا اشتی چھک دو تقدیر و شان تو جنگ پڑیا گون تشکاٹار دراجیں کشت انتقام اجریا وارت نے سرفراز مالا گندگاں مدرکتیا پدے اچار آئی نے مرشی موت نے پدریا ظالم قوم مواجر بجد کو گندگیا سائیں آخ تو شروع بھی تنگا ٹاکار بم بدڑ دینا زمیا گاڑی جک دیا مہندا رم دیا راجا بڑھیا گچ کش تو دیسوں کراؤ گے عالم بھگ گیا خودیا بیگ گلدر تو رواں بھی تھا عنایت دار نہیں ماد گید کو رندا چو بینگ لو دیا ہاتھڑیا تیسا عنایت نی ٹاپاں رو گے وشکی رفتار رہیا لیڑ و بیرا رو گے مرد ماں لتاڑ دیا عنایت عالمہ سرییں مچیا رو ڈار دیا پھاگ پشتی کت تیراؤ گے سگرا سردریا ماد واہ ہوا جنو رند وٹا چھک دیا اس تو میں اتنی کھونڈ گلد متا ساک گاؤں گشتریا دیسوں ولدیا نی چھنڈ رہ گئے کھانچی نی چپڑیا امتا کلا بسٹے رہو گے نہ رہا جدیا استی یا علی مست کلندر بیانی مرشی واہریا دشمنا میں کھرو کورکاں در قوم زندگیا تو میں پرائی وطن نیا ما وسا ودیا ملک تینا ٹیسی اساں سی بوت ٹیکا گچ دیا کرتوں مانگی پدرا پجوں ڈیرا بگٹیا سنگتا کلا سلاما عاشق دے برادریا ہمیشہ میں ڈکائیں قصہ پدرو دستو تلیا